توهان کي welcome چئون ٿا، ڀليڪار چئون ٿا اسان پنهنجي شو گڊ مارننگ پاڪستان ۾ ۽ اڄوڪي اسان جي شو جا جيڪي مهمان آهن هو هڪڙي جيڪو آ وڏي شخصيت آهن انهن جو نالو آهي سائين بشير قريشي جيڪي جيئي سنڌ قومي محاذ جا چيئرمين آهن انهن سان ڳالهيون ڪنداسي نوان رخ توهان کي خبر پوندا زندگي جا زندگي کي ڪيئن ڏسجي ٿو عام زندگي ڇا آهي اسان جي ريتون رسمون ڇا آهن ثقافت ڇا آهي رانديون ڇا آهن انهن سڀني ڳالهين تي جيڪو آهي اسان ڳالهائينداسين السلام عليڪم. وعليڪم السلام. توهان کي ڀليڪار چئون ٿا اسان گڊ مارننگ پاڪستان ۾. توهان جي مهرباني. توهان جيڪو آهي لک ٿورا ٽائيم ڪڍي ڪري آيا آهيو اسان وٽ. نه اهو فرض هيو اسان جو قومي ته اڄ جيڪو ڪي ٽي اين سنڌ جي ثقافت يا سنڌي قوم جي انهن تاريخي روايتن کي جنهن بهتر انداز ۾ سنڌ جي ماڻهن تائين پيش ڪري پئي اها سڄي ڪي ٽي اين جي ٽيم خصوصن علي قاضي صاحب اهي سڀ دوست مبارڪباد جي لائق آهن تعريف جي لائق آهن جن هن غلامي واري دور ۾ سنڌ جي ثقافت جيڪا ڏينهون ڏينهون ڌنڌلي ٿيندي پئي وڃي ۽ ان اهڙي وقت ۾ سنڌ جي ماڻهن کي پنهنجي ثقافت ياد ڏياري آ، سنڌ جي مالڪي ڪرڻ ياد ڏياري آ، انهي ڪري آئون سڄي ٽيم کي سڄي سٿ کي مبارڪباد چوان ٿو. مهرباني. توهان سياست ته ڪندا آهيو ۽ سياسي جيڪو آ اهو رهنما طور سڃاتا وڃو ٿا. اڄ ڇو نه جيڪو آ هن شو ۾ جيڪو آ ٿورو ثقافت تي يا عام زندگي تي يا توهان جي باري ۾ جيڪو آ اسان جي ڏسندڙن کي خبر پئي. مثال طور توهان رانديون کيڏندا هيو اسان جو ڇو ته هاڻي راندين جو حصو ٿيو آ ڪوڏي ڪوڏي کيڏي آ ڪڏهن؟ نه بلڪل هاڻي ظاهر آ سنڌي ان سماج ۾ رهون ٿا پيا ۽ سنڌ جون هڪڙيون رانديون به رهيون آهن. ملهه وڙهيا آهيو ڪڏهن؟ ملهه به ڪڏهن ڪڏهن وڙهيسين ننڍي لاء. ننڍي لاء ڪيترا هيو؟ مطلب اٺين نائين جماعت جي دور ۾ ائين ڪڏهن ڪڏهن اسڪول ۾ يا ٻاهر جيڪو آ سو يا اسان جي ڳوٺ جي ٻاهرون ميلا ملاکڙا لڳندا هيا هي پوء انهن ميلن ۾ ته ڪونه وڙهياسين پوء پاڻ جيڏا جيڪي نوجوان هوندا هئاسين پوء ويهي ڪڏهن ڪڏهن هارايا هيو يا کٽي ويا هيو اهو ڪڏهن سچ هارائيندا ٻڌائجو هئاسين ڪڏهن کٽيندا هئاسين جيڪو آ منهنجو دوست هوندو هو الطاف خان تنيو جي جي. سو اهو ملهه جا اهي سڀ گر ڄاڻيندو هو. پوء اسٽوڊنٽس هياسين ايگريڪلچر يونيورسٽي ۾ پڙهندا هئاسين. جي. پوء ان سان مان هڪڙي ملهه وڙهيم جيڪو آ. سو پهرين ملهه مان کي هو ماري ويو پر پوء مون کي ته وڙهڻ جا جيڪي داء پيچ هوندا آهن اهي ته مون کي خبر ڪونه هئي بس پوء مان ڀاڪر وجهي ائين کڻي هن کي ائين هنيو ته پوء ڪيرائي وڌومانس جيڪو آ. ۽ توهان کٽي ويو. ها. اڇا ان کان پوء جيڪو جڏهن هي ڪيون ان ٽائيم کي اسان ياد ٿا ڪيون ته اڳ ۾ جڏهن اسان جا وڏا هوندا هيا ڏاڏي امان ڏاڏا بابا جي توهان جا جيڪي آهن هوندا ته ان دور ۾ يا ان وقت جيڪا زندگي هئي اسان جي ريتون رسمون هيون شادي ٿيندي هئي برادري ٿيندي هئي ٻار ڄمي پيو جيڪي به زندگي گذارڻ جا طريقا آهن ۽ اڄ جتي اسان اڄ موجود آهيون اهي جيڪي زندگي گذارڻ جا طريقا آهن جنهن کي اسان هڪڙو جدت يا ماڊرنزم جو نالو ٿا ڏيون ته ان ۾ ڪهڙو فرق نظر ٿو اچي توهان کي؟ نه اڳي جيڪي رواداري يا جيڪا سهپ اسان جي ماڻهن ۾ هوندي هئي يا جيڪي خوشيء جا اظهار هوندا اهي انتهائي مختلف هوندا هيا ۽ تقريبن مثال ڪو ٻار ڄمندو هو ته معنيٰ عورتن جي طرف کان سهرا لاڏا خوشيون ائين شروع ٿي وينديون هيون جيڪو آهي يا شادي جا ائين پندرهن پندرهن ويهه ويهه ڏينهن ڄڻ هڪڙيون تياريون هلنديون جنهن کي کڻي چئجي ته ريهرسل هلندي ۽ ماڻهو انهن ۾ حصو وٺندا جيڪو آهي سو سو اها شيء اڄڪلهه ڄڻ ائين گهٽ ٿيندي پئي وڃي پنهنجائپ وارو ڄڻ هڪڙو ماحول يا جيڪا اسان جا وڏا هوندا هيا جيڪو آهي سو يا مثال هر شيء تي نظر رکندا ٻار ڪٿي ٿو وڃي ڇا ٿو ڪري ٻار جي ڪهڙي ضرورت آهي مطلب چوويهه ڪلاڪ ڄڻ هن جي چوڪسي هوندي هئي جيڪو آهي بلڪل سو اڄ ڄڻ جيڪو ٻار ائين ڄڻ ڇڙواڳ ٿي ٿو وڃي پنهنجي ليکي زندگي گذارڻ پر ڪن ڪن فيملين ۾ اڃا تائين اهي پنهنجون ريتون رسمون اسان جون هلنديون اچن پيون پر اڄ ڪلهه جو ٻار به ماڊرن ٿي ويو آهي ماحول به ڄڻ اهڙي قسم جو تمام تيز ٿي ويو آهي هڪڙو ڪمپيوٽر وارو دور اچي ويو آهي جيڪو آهي سو سو ادب احترام ته پنهنجي جاء تي اڃا آهي پر جيڪو انهي وقت جي زماني ۾ جيڪو ڏاڏو يا ڏاڏي يا پيء يا امڙ جيڪو ٻار جو خيال يا توجه ڏيندو هيو سو اهو هاڻي ڏينهون ڏينهن گهٽ ٿيندو وڃي پيو. پوء ان جي لاء ڇا توهان ڇا ٿا سمجهو تعليم ضروري آهي؟ تعليم انتهائي ضروري آهي. تعليم کان سواء ته قومون پوئتي رهجي وينديون آهن. چوندا آهن جنهن قوم کي ختم ڪري ڪرڻو هجي ان جي تعليم کسي ڇڏجي، اها آٽوميٽڪ ختم ٿي ويندي آهي. تعليم بلڪل ان تي توجه ڏيڻ کپي ۽ ان سان گڏو گڏ اڄ ڪلهه جيڪو هي توهان هڪڙو نئون سلسلو جيڪو پنهنجي ثقافت کي اجاگر ڪرڻ جي لاء يا سنڌ جون جيڪي ريتي رتون ۽ رسمون رهيون آهن يا اسان جي اٿڻي ويهڻي رهي آهي يا جيڪي اسان جي سنڌي ڪلچر ۾ جيڪي شيون اچن ٿيون، انهي حوالي سان اڄ ڊبيٽ به ٿئي پئي، ڳالهه ٻولهه به ٿئي پئي، ٻار به ڏسن ٿا، گهر وارا به ڏسن ٿا. اچها، توهان کي اهي سماج تي جيڪي آهن سي تمام هڪڙا بهتر اثر پون پيا ۽ اهي شيون سماج مان ماڻهو انهن شين مان کڻي ٿو، پڪ ڪري ٿو ٻار. بلڪل. توهان کي گهمڻ جو شوق آهي يا هيو؟ گهمندا به آهيون، بلڪل گهمندا هئاسين. اسان ته جڏهن هاء اسڪول ۾ پڙهندا هئاسين تڏهن ڪڏهن اسڪول جي طرف کان به ٽوئر لڳندا هئا اسان جا. ڪٿي ٽوئر لڳا؟ ته اسان جو تقريبن موهن جو دڙو، اسان جو ٺٽو، ڀٽ شاهه تي. شرارتون ڪندا هيو توهان؟ شرارتون ظاهر آهي ٻار ٿوريون گهڻيون شرارتون ته ڪري ٿو پيو. نه، ٿوريون گهڻيون ته هلندو آهي، پر گهڻيون شرارتون ڪندا هيو؟ گهڻيون ايتريون نه ڪندا هئاسين، پر شرارت ٿوري گهڻي هلندي. ڪهڙي شرارت ڪئي؟ ائين مطلب ڪنهن سان حرڪت ڪرڻ، ڇوڪري کي مطلب ڪنهن جي ڪاپي جيڪو آهي سو وٺي ۽ وري ان کي پوء ستائي ڏيڻ، يا ڪلاس ۾ جيڪو آهي سو ٿورن ٿورن ڳالهين تي جيئن ٿيندا آهن ٻار جيڪو آهي سو اهڙي قسم جون شرارتون ماڻهو ضرور ڪري ٿو پيو ننڍي لاء.